السلام علیکم دوستو، کیا حال چال ہے؟ ٹھیک ہو؟ خوش ہو؟ راجدھانی دی کہاݨی۔ سفر کریندے پئے ہیں اسلام آباد دا، میݙے نال نال رہسو، تہاکوں ݙسیندے ہیں کہ راجدھانی دے وچ اڄ کیا کیا اہم خبراں ہن، جیویں روزانہ تہاݙے نال شیئر کریندے ہیں، اڄ وی شیئر کریندے ہیں کہ راجدھانی دے وچ اڄ کیا خاص تھیندا پئے، او تہاݙے نال سانجھا کریندے ڄلدے ہیں نال نال۔ دوستو، راجدھانی دے وچ جیڑھی سب توں وݙی تے اہم خبر یا ٹاک آف the town آکھوں، او تاں ہے پی ٹی I دا احتجاج 24 نومبر والا۔ اوں احتجاج دے حوالے نال بھرپور تیاریاں جیڑھیاں ہن پاکستان تحریک انصاف کریندی پئی ہے۔ خاص طور تے پی ٹی I دی جیڑھی خیبر پختونخوا دی حکومت ہے، علی امین گنڈا پور دی قیادت وچ، او متحرک ہے ایں حوالے نال۔ تے کل ایپکس کمیٹی دے اجلاس وچ وی شرکت کیتی ہے علی امین گنڈا پور صاحب نے۔ تے رات کوں وی رات ڳئے خیبر پختونخوا ہاؤس دے وچ، سیکٹر F-5 دے وچ واقع ہے، اتھاں میٹنگاں تھیندیاں رہ ڳئن۔ چیئرمین پی ٹی I barrister گوہر پہنچن رات اتھاں، علی امین گنڈا پور نال صلاح مشورہ تھئے۔ خبراں تاں اے وی ݙتیاں ڳئن ذرائع نال کہ کہیں اہم شخصیت دی ملاقات وی تھئی ہے اتھاں انہاں نال۔ بہرحال، او تصدیق نہیں تھی سڳی ایں حوالے نال۔ باقی پی ٹی I 24 نومبر کوں اتھاں کتنا وݙا پاور شو کرݨ وچ کامیاب تھیندی ہے، ایندا اندازہ تاں ظاہر ہے 24 نومبر کوں ہی تھیسی۔ مذاکرات دی ڳالھ وی کلہوکی جیڑھا ہے، کل جیڑھے ویلے خان صاحب دی نال ملاقات تھئی ہے، علی امین گنڈا پور دی، بیرسٹر گوہر دی، تاں اوندے وچ وی بعد دے وچ علیمہ خان نے اوندی تصدیق کیتی ہے کہ اوندے وچ وی خان صاحب نے جیڑھا ہے اسٹیبلشمنٹ نال مذاکرات دی اجازت ݙے ݙتی ہے علی امین گنڈا پور صاحب کوں۔ ݙوجھی پاسوں دلچسپ ڳالھ اے ہے کہ حکومت جیڑھی ہے او کہیں وی قسم دے مذاکرات، حکومت دا آکھݨ اے ہے کہ او پی ٹی I نال کہیں وی قسم دے مذاکرات نہ کریسی۔ عرفان صدیقی صاحب ہک ٹی وی شو وچ ٻیٹھے ہن رات منیب فاروق نال، تاں انہاں نے آکھیا کہ absolutely not, P T I نال تاں کہیں قسم دا کوئی مذاکراتی سلسلہ کم از کم ساݙی طرفوں، حکومت دی طرفوں تاں شروع نہیں تھیندا پیا۔ تے پی ٹی I حکومت نال ویسے ڳالھ وی نہ ہی کرݨ چاہندی، ڳالھ وی او اسٹیبلشمنٹ نال کرݨ چاہندے ہن۔ تے اسٹیبلشمنٹ نال پتہ نہیں انہاں دی ڳالھ چلدی پئی ہے، نہیں چلدی پئی۔ مذاکرات دی ڳالھ وی پی ٹی I دی طرفوں آندی پئی ہے۔ تے اسٹیبلشمنٹ دے جیڑھے قریب سمجھے ونڄݨ والے ہن فیصل واوڈا صاحب، انہاں دا خیال اے ہے کہ جیڑھا ہے نا، پی ٹی I نال مذاکرات وی نہیں تھیندے پئے۔ پی ٹی I احتجاج کرݨ چاہندی ہے، 50,000 بندہ گھن آوے، 50 لکھ بندہ گھن آوے یا 2.5 کروڑ، خان صاحب دی رہائی ممکن کہیں صورت وچ کوئی نہیں۔ پی ٹی I دھرنا ݙیوݨ چاہندی ہے، بھلے دھرنا ݙیوے، 2024-25 تک گھدی ونڄے دھرنے کوں، ول وی خان صاحب دی جیڑھی رہائی ہے، اوندا امکان ٻہوں گھٹ ہے۔ اے تاں دعوے تھیندے پئن اݙوں۔ تے ݙیکھو ہݨ کیا تھیندے۔ اے جیڑھے سلسلہ ہے تیاریاں دا، او وی جاری ہے۔ حکومت وی اپݨی تیاریاں پوری کریندی پئی ہے۔ اے خبراں وی آندیاں پئن پنجاب دے مختلف اضلاع دے وچوں کہ پاکستان تحریک انصاف دے جیڑھے اراکین قومی اسمبلی ہن تے اراکین جیڑھے صوبائی اسمبلی ہن، انہاں دے دیریاں دے اُتے، انہاں دے رہائش گاہیں دے اُتے چھاپے مارے ویندے پئن۔ انہاں دے گھریں دے وچ جیڑھا ہے توڑ پھوڑ کیتی ڳئی ہے۔ الزامات ہن، ظاہر ہے پنجاب پولیس دے اُتے اے الزام ویندا پئے۔ پنجاب پولیس دا موقف جیڑھا ہوسی، او وی تہاݙے نال سانجھا کریسوں۔ جیڑھیاں ݙو خبراں سوشل میڈیا تے سامݨے آئن، ہک تاں ٹویٹر تے شبیر قریشی صاحب ہن، رکن قومی اسمبلی کوٹ ادو توں، انہاں نے آکھیا کہ انہاں دے دیرے تے انہاں دے گھر جیڑھا ہے رات پولیس نے چھاپا مارے، تے نال منڈی بہاؤالدین اچ حاجی امتیاز دی والدہ دا بیان وی سامݨے آندا پئے کہ انہاں دے دیرے تے انہاں دے گھر وی توڑ پھوڑ کیتی ڳئی ہے۔ اے خبراں آندیاں پئن مختلف جہیں توں۔ ٻی جیڑھی اہم ڳالھ ہئی، او اٹک ضلع دے ڈی پی او دا ہک بیان جیڑھا ہے کل رات کوں کل شام دا ہی سوشل میڈیا تے ہا کہ او انہاں دا آکھݨ ہا کہ پی ٹی I بھاویں جتنی مرضی بندہ گھن آوے، او کہیں صورت وچ اٹک دا پل، خیبر پختونخوا وچوں اٹک دا پل کراس کرݨ دی اجازت نہ ݙیسن تے نہ ہی ݙتی ویسی۔ انہاں نے آکھیا کہ پچھلی دفعہ وی صرف 400-500 بندہ گھن کے ایݙے آئے ہن، باقی لوکیں کوں اٹک پل اساں کراس نہ ہا کرݨ ݙتا۔ ایں واری وی ساݙی حکمت عملی اے ہے کہ ساکوں اگر بیک مل ڳئی سیکورٹی فورسز دی، انہاں دا اشارہ رینجر دی طرف ہا، ایف سی وغیرہ دی طرف، تاں 15 توں 20 ہزار جیڑھے اہلکار ہن، او اٹک پل تے تعینات کر ݙیسن، جیڑھے کہیں صورت وچ وی بھاویں لکھ 1.5 لکھ بندہ گھن آون، انہاں کوں اٹک پل نہ کراس کرݨ ݙیسن۔ اے دعویٰ کیتے ڈی پی او اٹک نے۔ ݙیکھیں اے دعویٰ دے جیڑھے اے کیڑھی حد تک اے دعویٰ جیڑھا ہے او کر سڳدن۔ اگر حکومت نے خود اجازت ݙے ݙتی تاں ول ڈی پی او صاحب کیا کریسن؟ ڈی پی او صاحب تاں ول نہ روک سڳسن۔ جے حکومت نے انہاں کوں آکھیا، آرڈر ݙتا، حکم ݙتا کہ انہاں کوں نہیں آوݨ ݙیوݨا، تاں ول ظاہر ہے پی ٹی I دا جیڑھا، ڈی پی او صاحب دا اے جیڑھا دعویٰ ہے، اے ایندا جیڑھا ہے پورا تھیندے نہیں تھیندا، ایندا پتہ لڳسی 24 نومبر کوں، جیڑھے ویلے قافلے خیبر پختونخوا توں روانہ تھیسن تے اتھاں پہنچسن۔ اے بہرحال ݙیکھݨ باقی ہے، ݙیکھسوں۔ ایں توں علاوہ اڄ ہائی کورٹ دے وچ عمران خان صاحب دی درخواست ضمانت دی سماعت وی ہے، جیڑھی ناہی تھی سڳی پچھلی دفعہ۔ ݙیکھو اتھوں کیا نکلدے۔ کل علیمہ خان صاحبہ نے آکھیا کہ خان صاحب کوں ضمانت مل ڳئی، تاں ول خان صاحب جیڑھا ہے 24 نومبر دے احتجاج دی قیادت از خود کریسن۔ تے ٻیا جیڑھا اہم مدعا ہے، او ہا سیاسی قیدیاں نال ملاقات دے وچ قیدیاں نال سیاسی گفتگو دا جیڑھا ہک پابندی لائی ہے پنجاب حکومت نے۔ لاہور ہائی کورٹ راولپنڈی بینچ دے سردار اسحاق اعجاز صاحب نے اڄ، سردار اسحاق نے اڄ کیس دی سماعت کرݨی ہے۔ ݙیکھو اوں کیس دے وچ کیا نکلدے، اے وی اہم خبر ہے۔ ایں توں علاوہ کل ایپکس کمیٹی دی جیڑھی خبر سامݨے آئی، آرمی چیف دا بیان وی ہا بعد دے وچ کہ او کہیں صورت وچ وی ملک دے اندرونی تے بیرونی جیڑھے سلامتی دے معاملات ہن، انہیں کوں سوالیہ نشان نہ بݨݨ ݙیسن، ملک دی اندرونی تے بیرونی سلامتی کوں ہر حال دے وچ یقینی بݨایا ویسی۔ ایں حوالے نال کہیں کوں وی معاف نہ کیتا ویسی۔ اے ہک اہم بیان ہا آرمی چیف دا۔ تے نال نال جیڑھی ٻی خبر آئی ایپکس کمیٹی دی وچوں، او ہئی ایپکس کمیٹی نے بلوچستان دے وچ بلوچ لبریشن آرمی، بلوچ ریپبلکن آرمی تے مجید بریگیڈ جیڑھی ہے، اوندے خلاف کارروائی دی باقاعدہ اجازت ݙے ݙتی ہے۔ تجزیہ کاراں دا خیال اے ہے کہ شاید چین نال جیڑھے معاملات چلدے پئن، اوکوں مد نظر رکھیندے ہوئے اے اجازت ݙتی ڳئی ہے۔ تے اے ݙیکھو اے آپریشن کیویں ویندے، ایندی اپڈیٹ وی تہاکوں ݙیسوں۔ باقی اڄ جیڑھاں پاکستان تحریک انصاف دے گفتگو آسی سامݨے 24 نومبر دے احتجاج تے دھرنے نال، تے نون لیگ دے لوگ جیڑھے ایویں مومنٹم پکڑیندے پئن آہستہ آہستہ روزانہ، کل گفتگو کیتی فیصل واوڈا صاحب نے تے عظمیٰ بخاری نے، تے باقی جوں جوں وقت نیڑے آسی، اے جیڑھی میڈیا ٹاکس ہن پی ٹی I دے خلاف نون لیگ ودھیندی ویسی۔ اڄ کون کون ڳالھ کریندے، ساریاں خبراں سامݨے آ ویسن، انہیں دے بارے تہاکوں آگاہ کریسوں۔ شام تک میکوں اجازتاں ݙیو، رب سوہݨے دے حوالے۔ ویندے ویندے ارداس ایہا ہے کہ ایں ولاگ کوں شیئر لازمی کرݨے، فیس بک تے، ٹویٹر تے، یوٹیوب تے، جتھاں وی تساں ݙیہدے ٻیٹھے ہو، کمنٹ وی کرݨے، لائک we کرݨے۔ بڑی مہربانی۔ اللہ سوہݨے دے حوالے۔